ته روزګار یو دا دی واو دی نو ته پته ولګي څنګه قرار دی نو کنه نه لګوي که سبا یې لګوي خو ما نه یو ځای سره چې دومره یې چې بس کله یې لګوي نه شو یې لګوي my database ولې تا دې کیسه چلو کو سپور आठ समय ते खबर देता हूं वीडियो गान जो करते हैं नहीं था तो मास्टर कर दे डेटाबेस था जैसे करो शर्मा नो सुन हो है ना देखिए डेटाबेस ये यार सर ये कई तरह से कम सबक से नो सर ईशा दागा वीडियो दागा क्यों नहीं मैं ठीक है सर ये कराओ मैं मां बाप रहे हो सर बार में así que no sé तो ई क्यों हुआ था आई हां सही का इन सर मैं नहीं मैं पास है सर यो सीट स्टे मैं डॉक्यूमेंट ठीक है इष्ट मैं जैसे कि कोर्स डिलीट किया ऊपर से पे हाँ टेबल्स की दा खबर मुझे पड़ा फील्ड एंड कॉलम्स सही है उस पर डेटा टाइप एंड फॉर्मेटिंग को ये न्यू फील्ड हुआ ना फिलहाल ऐसे अदेना ना लदे इंसर्ट ना फील्ड तो पूरी को फील्ड वन या तो वो पूरी को फर्स्ट के टेक्स्ट है या टाइप है सही था ना टाइप है और उस देखे तो सिम किस्म निकल के टेक्स्ट पर की के सही था पर टेक्स्ट लिख के दलता क्यों दिखा टेक्स्ट एनी टाइप टेक्स्ट देखिए कि रिश्ते हो तो ये ना आज़रे के 16 कॉमा स्पेसिफिक डेट हो लगो लगा तो पकड़ी का नंबर दिल तो यूज़र नंबर लिखी सही था राज़म नंबर तक और लिखो टेक्स्ट लिखा हाँ नंबर में क्यों लिखा तो टेक्स्ट लिखा में अंडर कॉमा सही विदा कार ना कहीं बोले ये तो देखे सही इंसिव लिखा दाएं पे क्यों लिखा एक्सेप्ट लिखा यस सर सही था तो जो मना डेटा टाइप से के पकार दे बा डेट एंड टाइम के पकार दे नो को जो दिन तो लिखा में नंबर हो not accepted the query comma text not accepted only date and time accepted yes sir सही था तो ते मन्ना date and time जो माने पकार करेंसी पकार दा करेंसी फॉर्मेट तब डेटा जमा सीखेगी फॉरवर्ड की लिए क्या सर कि करेंसी डॉट टाइप थी यूरो स्टैंडर्ड कभी स्टाइल्स था पकाई साइंटिफिक तमाम होते हैं करेंसी ना पकार वो ये ऑब्जेक्ट ते पकार दे सही था सही था long binary data डबल क्लिक करते से कोई शरीक के उली ऑब्जेक्ट रहा होता है राइट क्लिक होगा इंसर्ट ऑब्जेक्ट का सही है और क्रिएट फ्रॉम फाइल लिंक जोड़ को ब्राउज का वो खाया होता फाइल फर्स्ट का द फाइल रूचत को दाख से शेयर ए बची तो वो ओके ओके और सभी दलता पैकेज शो डबल क्लिक पे को मदे किसी का डेटा भी अब ओपन की सही तो तारी ऑब्जेक्ट रुचि तो है 10000 मुतालिक इंट्रोडक्शन कर दिया आगे दलते रुचते होम रुचि तो है डिलीट सही था हाँ डायरेक्ट कार्ड उठो डिलीट करो डिलीट रो यस सही था हाँ बिया पकी मुझे सही दलता भी न्यू फील्ड बिया इंसर्ट आगे तो बहुत बिया डेटा होगा जो समूह डेटा पे सारनो के पकार दा no da yes the fara no the fara katra the option change के on off मतलब on off formula भी है इसकी the true false ही true false सब चलेगी true and false सही था तो ते मोबाइल फील्ड जोड़ कर आए फॉर्मेट सब आखला दी कि गुरु दी कि मुझे सारे हाइपरलिंक फॉर्मेट वाखला और ये जो ठुम चेक कगा हाइपरलिंक वाले फर्स्ट कचे गुलाब _ खान 302@gmail.com सही है देखिए ये कमेंट और इधर शो सरा हाइपरलिंक था क्लिक सर डायरेक्ट था ऑब्जेक्ट्स की एक्टिव की दासी का जो मोबाइल यो कॉलम वाला पाए कि कम डेटा एंटर का पाए कि अटैचमेंट और वाचो नो अटैचमेंट एम्प्टी शो करना राइट क्लिक को तो है मैनेज अटैचमेंट सही था ऐड के ऊपर कम अटैचमेंट थी फर्स्ट कर दी यूजर दा टूल फाइल नहीं ओपन देन ओके दल तो सर आज ऐड अटैचमेंट दी डबल क्लिक का
یو باندې ډبل لیک کا اخ اٹیچمنٹ په کولو شي صحیح ده مختلف قسم فایل کوم چې د متعلق پراتی یې بدلته کیږي صحیح ده ها بیا د نمبر متعلق دلته موږ سره مختلف قسم ډیټا فرض کا کنټرول A then delete and yes close وکړو نوې ټیبل کې وکارو create table ها موږ وای نمبر فارمیټ کې موږ سره څه کې دي شي نمبر دلته وګوره که زه دې کې نمبر ټایپ کوم 120 صحیح ده دا پرسنټیج کې پکاري دا په ډالر ساين کې پکاري کاما فارمیټ کې پکاري اشاریه نه پس په زیروګان زیاتی کې کم وي صحیح ده دا ټول خبره موږ څه کوي دی یوز کوي زه وته منه زما دا فیلډ بس کې پکار دی په ټیکس کې پکار دی صحیح ده ډیټا به دې روانه کړه فیلډ راځو ته ټایپ ټیکس ټایپ هيا صحیح ده یو دا فیلډ شو بل فیلډ جوړوم انسرټ کوته میرا چې ټایپ ویل می ټایپ نمبر ویل می ټایپ هیر نمبر کو صحیح ده اوس زما چې دا ټایپ هیر یوزر بلینک بری او ټایپ یوزر بلینک بری مخکې زی صحیح ده نو یو فیلډ خو فیل لګانا په دې اوس مخکې نه زی زما دا چل چې په دې ریکارډ کې د یو یوزر فرض کا ټایپ هیر خامخا لیکي صحیح ده لازم مته ما ټایپ هیر څخه دا ریکوایر فیلډ کا از ریکوایرډ یس صحیح ده اوس ګورم زما کې لاړم په دې کې ډیټا ولیکره پای کې مونږ نه لیکره نو څه وایي not required delete په کوم ریکارډ اوس پسند صحیح ده دا required دی ها ګورو دا you must enter a value in the table the type here field کې صحیح ده کدی کې وینې انټر کې ضروری نه دې کې وی انټر دا انټر به کوو مخکې لاړ دا په انټر لاړ صحیح ده نو ته ویل کېږي ریکوایر یونیک څه ته ویل کېږي یونیک دې ته ویل کېږي چې دې کې به یو شان ډیټا نه راځي لکه څنګه د ټایپ نه مې ریکوایر لرکو یونیک مې کا یونیک کې مو ته ویل کې مو ریکا اصل بیا راډم سوې دلته لاندې وته وګوره feed that contain duplicate data remove the index صحیح ده وتا په دې انډیکس کې څه کړی دي ډوپلیکیټ ویلیو انټر کړی دا هغه چرته را مخکې شته نو تصویر کې یونیک اینڈ ریکوایر وته ویل کې صحیح ده سپوز دې طریقې سره موږ څه جوړو دا ډیټا شیټ کې د ډیټا ټایپ اینڈ فارمیټ په مل سره یو ټیبل جوړو کوم ډیټا یونیک ته پکار ده کوم د ریکوایر ده کوم لازمی فیلډ دی فرض کړه دا لازمی فیلډ دی صحیح یو الکټیو یو ریکوایر وي کنه الکټیو فیلډ دې طریقې سره دا جوړول شي صحیح ده بس ریلیشنشپ ته لپاره خوري رکاتی پکار دی دومره آسان نه کیږي صحیح ده ها دا ټایپ موږ سره بل ځای کې پراتی په کوم ځای کې پراتی وي که فرض کړو یو ټیبل جوړ کوم ټیبل صحیح ده او یم دې ځای کې ټیبل نه جوړول د ډیټا شیټ په مدد سره نو په دې ویو باندې کلیک کوم ډایرکټ چرته وړم ډیزاین ته وړم دا فیلډ ما سره دلته مشته صحیح ده نو زه دې راځم آی ډي ما سره 8 انکریمنٹ تر دې مطلب سو دې مطلب هم دا کو چې اتوماتیکلی به دا ډیټا سکی دا انکریمنٹ کیږي نمبر برازي سره انکریمنٹ نمبر دا سه ټیکسټ اونلی ټیکسټ ډیټا دا پارا صحیح ده دا سه میمو کمباین ډیټا دا پارا اینڈ نمبر اونلی نمبر ډیټا دا پارا صحیح ده ډیټ اینڈ ټایم فارمیټ ډیټا دا پارا کرنسی آټو نمبر لګی درې مخکې یس اینڈ نو اونلی آبجیکٹ hyperlink attachment and look wizard look wizard مونږ کوم ځای کې کته دي look wizard مونږ دلته کته لري yes look wizard yes विसरण के ओके दारन को ओके صحیح ده مونږ دلته ویلې په ډیټا شیټ کې موږ سره لوک اف کالم ویلیو چې کوم کیږي اپ کوم ځای باندې کیږي اپ دې کوم کیږي صحیح ده لکه دلته لیکم سو فورس لوک اف کې واخلا مخ کې تلاش I will type value that I want या په ټیبل کې دا ټیبل کې را ټیبل نه راواله ته ټایپ کې ته ټایپ کې دلته کې ون کالم دې لیکه پکې ورډ ایکسل एक्सेस देन नेक्स्ट नेम मतलब कोर्स वर्क का फिनिश का सेव का रन का यूजर पर कैसे कोई शी यस सर लुकअप कोई शी सही था इसी तरीके से सर दे डेटा टाइप यूजिंग होम कॉलिश यस सही था सपोज इन अ पुश पुश